سلیم بھرا کوں اور نیاز کوں اور تساں ساریاں کوں، درود شریف بابا کوں۔ سبحان اللہ۔ چند شعر ذکر مصطفیٰ دے۔ دم دم ہووے ذکر نبی دا، دم دم ہووے ذکر نبی دا، ساہ ساہ ہووے ذکر نبی دا، ہر ہر ویلے ذکر نبی دا، دم دم ہووے ذکر نبی دا۔ اے مقصد ہووے زندگی دا، دم دم ہووے ذکر نبی دا، دم دم ہووے، مل کے آکھسو، دم دم ہووے ذکر نبی دا۔ اے مقصد ہووے زندگی دا، دم دم ہووے ذکر نبی دا۔ ذکر حضور دا یاد کریسیں، ذکر حضور دا یاد کریسیں، سنڄڑی دل آباد کریسیں۔ وقت گزرسی امن خوشی دا، بے شک وقت گزرسی امن خوشی دا۔ اے مقصد ہووے زندگی دا، دم دم ہووے ذکر نبی دا۔ ذکر جݙاں قرآن بݨ ویندے، ذکر جݙاں، ذکر جݙاں قرآن بݨ ویندے، رب سئیں آپ درود بھڄیندے۔ ذکر جݙاں ذکر جݙاں قرآن بݨ ویندے، رب سئیں آپ درود بھڄیندے۔ ݙس، ݙس کتنا ہے حق امتی دا، ݙس کتنا ہے حق امتی دا۔ اے مقصد ہووے زندگی دا، دم دم ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرحت رب، فرحت رب سئیں کرم کماوے۔ فرحت رب سئیں کرم کماوے، آپ دی الفت دل وچ پاوے۔ آپ توں ملدے راہ بندگی دا، آپ توں ملدے راہ بندگی دا۔ اے مقصد ہووے زندگی دا، دم دم ہووے ذکر نبی۔ وجہ توں ڳلے تے اثر ہے۔ ہک دفعہ درود شریف پاوا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بندہ قاری قرآن ہے، میں ݙٹھے بھئی ہک ہیرا ہے دھوڑ اچ پئے۔ کوشش کیتی ہے بھئی انہاں دے سنگ میں چل سڳاں۔ درود شریف پاوا۔ اللهم صل۔ ٹھیک ہے۔ اے انہاں دا پہلا پروگرام ہے۔ تہاکوں سمجھ آوے، ساکوں وی تہاݙا پتہ لڳ ویسی۔ ہک دفعہ درود شریف پڑھو، خوشی دا موقع ہے یار، ڈھلے ڈھلے بیٹھے۔ ہک دفعہ اچی آواز وچ درود شریف پڑھو۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ کملی والے دی شان پڑھدا۔ بالکل نواں کلام۔ واہ۔ ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ پچھلے ڈھلے بیٹھے ہوئے یار۔ کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن۔